ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن خىتاينىڭ ئېلېكتىر باتارېيە بازىرىدىكى ھۆكۈمرانلىق ئورنىغا قارشى تۇرۇش تىرىشچانلىقى ھەققىدە توختالدى. خىتاينىڭ ئېلېكتىر باتارېيە بازىرىدىكى ھۆكۈمرانلىق ئورنىغا قارشى تۇرۇش تىرىشچانلىقىنى تەكىتلىگەن بايدېن كالىفورنىيەنىڭ سالتون دېڭىزىدىكى يەر ئىسسىقلىقى تۇزىدىن لىتىي چىقىرىش پىلانىنى تىلغا ئالدى. بايدېن باش شتابى كالىفورنىيەنىڭ نېۋاداغا جايلاشقان ئاز ئۇچرايدىغان مېتال ماتېرىياللىرى شىركىتىنى 35 مىليون دوللار بىلەن تەمىنلەيدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي ئامېرىكىنىڭ رۇسىيەگە جازا يۈرگۈزۈشىنى ۋە ئۇكرائىنانى مۇداپىئە قوراللىرى بىلەن تەمىنلىشىنى جىددىيلىكنى كۈچەيتىش ۋە ۋەھىمە پەيدا قىلىش دەپ ئەيىبلىدى. خىتاي دىپلوماتىيە مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ، ئەگەر باشقىلار باشقىلارنى ئەيىبلەش جەريانىدا ئوتقا بېنزىن تۆكسە، ئۇ مەسئۇلىيەت ۋە ئەخلاقلىق ئەمەس، دېدى. ھىندىستان ئارمىيىسى دۆلەت ئىچىدىكى تەرەققىيات ۋە ئىشلەپچىقىرىشقا ئەھمىيەت بېرىش ئۈچۈن، ئامېرىكىنىڭ ھەممىباب ئاتوم ناملىق قورال-ياراغ شىركىتىدىن 3 مىليارد دوللارلىق يىرتقۇچ تىپتىكى ئۇچقۇچىسىز ئايروپىلان سېتىۋېلىش پىلانىنى توڭلاتتى. ھىندىستان ئارمىيىسى بەش بۇرجەكلىك بىناغا يىرتقۇچ تىپتىكى قوراللىق ئۇچقۇچىسىز ئايروپىلان سېتىۋېلىش پىلانىنى توڭلىتىش قارارىنى ئۇقتۇردى. ھىندىستان ئارمىيىسى يىرتقۇچ تىپلىق قوراللىق ئۇچقۇچىسىز ئايروپىلاندىن 30نى سېتىۋېلىشنى پىلانلىغان بولۇپ، دېڭىز، ھاۋا ۋە قۇرۇقلۇق قىسىملىرىغا 10دىن تەقسىم قىلىنىدىكەن. نورۋېگىيە باش مىنىستىرى جوناس گاھر ستور ئۆزلىرىنىڭ ياۋروپا دۆلەتلىرىنى داۋاملىق تەبىئىي گاز بىلەن تەمىنلەيدىغانلىقىنى، ئېنېرگىيە بىلەن تەمىنلەشكە كاپالەتلىك قىلىدىغانلىقىنى ئېيتتى. ستور بېلگىيە زىيارىتى جەريانىدا بېلگىيە باش مىنىستىرى ئالېكساندېر دې كرو بىلەن ئۆتكۈزگەن بىرلەشمە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ياۋروپانىڭ تەبىئىي گاز ئېھتىياجىنىڭ 20 پىرسەنتىنى نورۋېگىيە تەمىنلەيدىغانلىقىنى ئېيتتى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى ئىجتىمائىي ئالاقە تورىدا تۈركمەنچاي كېلىشىمى ھەققىدە بىر يازما بايانات ئېلان قىلدى. بۇ يازمىدا ناخچىۋان ۋە قاراباغ شەرقىي ئەرمېنىيە دەپ تىلغا ئېلىندى. ئەزەربەيجان بۇ يازمىغا ئىنكاس قايتۇرۇپ، ئۇلارنىڭ تۈزىتىشنى ساقلاۋاتقانلىقىنى ئېلان قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي كېڭىشى ئۇكرائىنا مەسىلىسى ئۈچۈن يىغىن ئۆتكۈزدى. ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرى دىمىترو كۇلېبا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا خىتاب قىلدى. كۇلېبا مۇنداق دېدى: بىز ھازىر رۇسىيەنى توختىتىش ئۈچۈن سىزنىڭ ياردىمىڭىز ۋە دىپلوماتىيەڭىزگە موھتاج. بىزنىڭ يەنىلا دىپلوماتىيەگە ۋاقتىمىز بار. كۇلېبا ئۇكرائىنا قوبۇل قىلغان ھەربىي ياردەملەرنى تىلغا ئېلىپ، ئۇ ئۇكرائىنانىڭ مۇداپىئە سىستېمىسىنى كۈچەيتىش ئۈچۈن، دېدى. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسى باشچىلىقىدىكى ئامېرىكا ئاۋام پالاتاسى ۋەكىللەر ئۆمىكى 21-فېۋرال دۈشەنبە ئەنگلىيەدىكى زىيارەتتە بولغان بولۇپ، ئۇلار ئەنگلىيەلىك سىياسىيونلار بىلەن كۆرۈشكەندىن باشقا، يەنە ۋاقىت چىقىرىپ، ئامېرىكىنىڭ ئەنگلىيەدە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىدا ئۇيغۇر ۋە خوڭكوڭلۇق كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى بىلەن كۆرۈشۈپ، ئۇلارنىڭ زۇلۇمغا ئۇچراش كەچۈرمىشلىرىنى ۋە ئامېرىكا ھۆكۈمىتىدىن كۈتكەن ئۈمىدلىرىنى ئاڭلىغان. ئىگىلىنىشىچە، پېلوسى گېرمانىيەدە ميۇنخېن بىخەتەرلىك يىغىنىغا قاتناشقاندىن كېيىن، زىيارىتىنى داۋاملاشتۇرۇپ، لوندونغا كەلگەن. نەنسى پېلوسى بىلەن كۆرۈشكەنلەر ئارىسىدا ئەنگلىيەدە سۈرگۈندە ياشاۋاتقان خوڭكوڭلۇق سابىق پارلامېنت ئەزاسى لو گۇنچاڭ ۋە ئۇيغۇر پائالىيەتچى رەھىمە مەخمۇت قاتارلىقلار بار ئىكەن.